ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 4-ئاينىڭ 19-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى بىر جۈملە سۆزگە خۇلاسىلاپ ياكى يەكۈنلەپ تۇرۇپ ئوتتۇرىغا قويىدىغان بولساق، يەنىلا رۇس-خىتاي مۇناسىۋىتى، ئۇكرائىنا مەسىلىسى، رۇس-خىتاي مۇناسىۋىتى، ئۇيغۇرىستان مەسىلىسى، ئەڭ مۇھىمى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى ئۇيغۇرلار توغرىسىدا نېمە دەۋاتىدۇ، نېمە ئىش قىلىۋاتىدۇ، قانداق ئىدىيە بىلەن يېتەكچىلىك قىلىۋاتىدۇ ئۇيغۇرلار مەسىلىسىگە دېگەن لېكسىيەلەردۇر، ۋەتەندىشىم. شۇڭا بۇ ۋەزىيىتىمىزدە ئەڭ ھالقىلىق مەسىلە تۈنۈگۈنلەردىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى مەمۇرىي دائىرىلەر جۇڭگو كومىتېتىنىڭ رەئىسى كرىس سمىت ئەپەندى يەنە ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى ئىجرا قىلىش توغرىسىدا يەنە بىر قېتىم گۇۋاھلىق يىغىنى ئاچتى، ۋەتەندىشىم. جۈملە ۋە سۆز ئىبارىلەرنى ھازىر تۆۋەندە ئاڭلايسىلەر. بۈگۈنكى ۋەزىيىتىمىز مۇشۇ. مەن بۇ ۋەزىيەتكە نېمىشقا يەنە رۇس-خىتاي مۇناسىۋىتى دېگەننى قويدۇم، ۋەتەندىشىم. 3-ئاينىڭ 20-كۈنىدىن بىر بۆلگۈچ كۈن، بۆلگۈچ ۋاقىت دەيلى، رەئىس شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلدى. 16-كۈنىگە كەلگەندە ئەمدى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇ موسكۋانى زىيارەت قىلدى. 3-ئاينىڭ 20، 21-كۈنلىرى دېگۈدەك، ئاساسەن، رەئىس شى جىنپىڭ بىلەن بىرگە دېگۈدەك، جۇڭگونىڭ دىپلوماتىيە ئەمەلدارى ۋاڭ يى موسكۋانى زىيارەت قىلدى. رەئىس شى جىنپىڭدىن بۇرۇن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشتى. ئەمدىلىك بۇ جەريانلارنى سىلەرگە سۆزلەپ كەلدۇق. بۈگۈن ئەمدى لى شاڭفۇنىڭ موسكۋا زىيارىتى، ئۇنىڭ نەتىجىسى توغرىسىدا ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز. ئاندىن قوشۇمچە تارىخنى ئېلىپ چىقىمىز. ئۇيغۇرغا مۇناسىۋەتلىك رۇس-خىتاي مۇناسىۋەت تارىخىنى ئېلىپ چىقىمىز. ئۇيغۇرغا مۇناسىۋەتلىك رۇس-خىتاي ھەربىي ئىشلار مۇناسىۋەت دائىرىسىنى ئېلىپ چىقىمىز. ۋەتەنداشلارغا بۈگۈن خۇلاسە قىلغاندا، سىدىق ھاجى روزى خىيال بىلەن رېئاللىق ئوتتۇرىسىدا تەمتىرەپ تۇرۇۋاتقان، گاڭگىراپ تۇرۇۋاتقان ئۇيغۇر مىللىتىنىڭ سىياسىي ئادەملىرى قاتارىدا بۈگۈن ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيدۇ. بىرىنچى ماۋزۇ مۇنداق، ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزدى. ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى كۈچەيتىپ ئىجرا قىلىش، پۈتۈن يەر شارى بويىچە تەمىنلەش لىنىيەسىدىن مەجبۇرىي ئەمگەكنى چىقىرىۋېتىشنى قارار قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. 4-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى مەمۇرىي دائىرىلەر جۇڭگو كومىتېتىدا ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق بېرىش يىغىنىدا بۇ كومىتېتنىڭ ئەزالىرى جۇڭگونىڭ مەجبۇرىي ئەمگەككە مەجبۇرلاش ھەرىكەتلىرى ۋە مۇھىتقا كۆرسەتكەن تەسىرىگە قاتتىق دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈرۈشتى. گۇۋاھلىق بېرىش يىغىنىدا گۇۋاھلىقتىن ئۆتكەن تۆت نەپەر مۇتەخەسسىس مۇنداق تەكىتلىدى: جۇڭگونىڭ يەر شارى تەمىنلەش لىنىيەسىدە مەجبۇرىي ئەمگەككە مۇناسىۋەتلىك مەسىلىلەرنى بىر تەرەپ قىلىشىمىز زۆرۈر. ھەمدە يەنە تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنىڭ ئالدىنى ئېلىش قانۇنى مۇشۇ مەسىلىلەرنى ھەل قىلىدىغان ئەڭ ئۈنۈملۈك تۈزۈلگەن قانۇندۇر. بۇ بىر مەيدان ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى ئىجرا قىلىش ھەمدە بۇ قانۇننىڭ دۇنياۋى تەسىرى ماۋزۇلۇق گۇۋاھلىق بېرىش يىغىنىغا جۇڭگو كومىتېتىنىڭ رەئىسى كرىس سمىت رىياسەتچىلىك قىلدى. رەئىس كرىس سمىت مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا دەل ھازىر جۇڭگو بىلەن ھايات-ماماتلىق كۈرەش ئېلىپ بېرىۋاتىدۇ. كرىس سمىت يەنە مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت، كەچۈرۈڭلار جۇمۇ، كەچۈرۈڭلار. بىر مۇستەبىت دۆلەتنىڭ مۇستەبىت ھۆكۈمرانلىقى قارشى ھايات-ماماتلىق كۈرەش ئېلىپ بېرىۋاتىمىز. كرىس سمىت مۇنداق كۆرسەتتى: بىز بىر مۇستەبىت دۆلەتنىڭ مۇستەبىت ھۆكۈمرانلىقىغا قارشى ھايات-ماماتلىق كۈرەش ئېلىپ بېرىۋاتىمىز. بۇ مۇستەبىت دۆلەت جۇڭگو دۆلەت ھازىر دۇنياغا زوراۋانلىق قىلىش ئۈچۈن ھوقۇق تالىشىۋاتىدۇ ۋە ئامېرىكىنىڭ ئورنىغا ئۆتۈپ، دۇنيانىڭ ئەركىنلىكى ۋە ئىقتىسادىنى بىر تەرەپ قىلماقچى ياكى ئۇيان-بۇيان قىلماقچى بولۇۋاتىدۇ. مۇشۇ كرىس سمىتنىڭ مۇشۇ سۆزىنى سىلەرگە يەنە بىر ئوقۇپ بېرەي جۇمۇ، ۋەتەنداش. رەئىس كرىس سمىت گۇۋاھلىق بېرىش يىغىنىدا رىياسەتچىلىك قىلغاندا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا دەل ھازىر جۇڭگو بىلەن ھايات-ماماتلىق كۈرەش ئېلىپ بېرىۋاتىدۇ. ياكى جۇڭگوغا قارشى ھايات-ماماتلىق كۈرەش ئېلىپ بېرىۋاتىدۇ. كرىس سمىت يەنە مۇنداق كۆرسەتتى: بىز بىر مۇستەبىت دۆلەتنىڭ مۇستەبىت ھۆكۈمرانلىقىغا قارشى ھايات-ماماتلىق كۈرەش ئېلىپ بېرىۋاتىمىز. بۇ مۇستەبىت دۆلەت ھازىر دۇنياغا زورىۋاللىق قىلىش ئۈچۈن ھوقۇق تالىشىۋاتىدۇ ۋە ئامېرىكىنىڭ ئورنىغا ئۆتۈپ، دۇنيانىڭ ئەركىنلىكى ۋە ئىقتىسادىنى ئۇيان-بۇيان قىلماقچى بولۇۋاتىدۇ. مۇشۇ كىچىكرەك يېزىلىپتىكەن خەت، كۆزۈم تازا ئېنىق ئايرىيالماي قالدى، شۇڭا مېنى كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. ئەمدى يەنە بىر ماۋزۇ، ۋەتەندىشىم، يەنىلا دۆلەت مەجلىسىدە ئوتتۇرىغا قويۇلغان ماۋزۇ. چۆچۈش. چۆچۈش. يېڭى يۇقۇملۇق ۋىرۇس بەلكى جۇڭگونىڭ تەجرىبىخانىسىدا ئىككى قېتىم يۈز بەرگەن ۋەقەگە مۇناسىۋەتلىك بولۇشى مۇمكىن، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى، دۆلەت مەجلىسى، كەچۈرۈڭلار. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپلىرى، سېناتورلار نۆۋەتتە ئۆزلىرىنىڭ تەتقىقات دوكلاتىنى ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى. تەتقىقاتىمىز ۋە بىۋاسىتە پاكىتلار شۇنى كۆرسەتتىكى، تەجرىبىخانا يېڭى ۋىرۇسنىڭ مەنبىيىدۇر. ياكى ۋۇخەن تەجرىبىخانىسى يېڭى ۋىرۇسنىڭ، كوۋىد-19 ۋىرۇسنىڭ مەنبىيىدۇر. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى سېناتور روگېر مارشال 4-ئاينىڭ 17-كۈنى كوۋىد-19 ۋىرۇسىنىڭ كېلىش مەنبىيى توغرىسىدا دوكلات ئېلان قىلىپ، يېڭى يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تارقىلىشى ئىككى قېتىملىق تەجرىبىخانىدىن چىقىپ كېتىشىنى مەنبە قىلىشى مۇمكىن دەيدىغان پىكىرنى ئوتتۇرىغا قويدى. سېناتور مارشال دوكلات ئېلان قىلىشتىن بۇرۇن مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتتى. بۇ دوكلاتتا چىقىرىلغان خۇلاسە 2019، كوۋىد 2019، 2019-يىل 9-ئايدىن 10-ئايغىچە بولغان ئارىلىقتا ئىككى قېتىم تەجرىبىخانىدىن چىقىپ كەتكەن ۋىرۇس بەلكى ئۇنىڭدىن بۇرۇن 7-ئاي ياكى 8-ئايدا ۋىرۇس جۇڭگو ۋۇخەندە تەجرىبىخانىدىن چىقىپ كەتكەن بولۇشى مۇمكىن. سېناتور مارشال كۆزدە تۇتقان تەتقىقات مەت ۋوتېرس ماۋزۇلۇق 301 بەتلىك دوكلات ئىدى. بۇ دوكلاتنى تېببىي مۇتەخەسسىس روبېرت كادلىك يازغان ۋە تەييارلىغان دوكلات ئىدى.